عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ مرحبا بكم مره اخرى في القناه ديالي وصفات امال. اليوم ان شاء الله جيتكم بوصفه جديده او اكله جديده، وهي عباره على البسطيله بالدجاج واللوز. هاد الاكله اللي كنحضروها في المناسبات والاعياد والافراح. خليكم معايا باش تعرفوا على المكونات والطريقه. Bonjour mes amis, mes chers abonnés, et j'espère que vous allez bien et bienvenue dans ma chaîne. La recette d'aujourd'hui ou le plat d'aujourd'hui, ça sera pastilla au poulet et aux amandes. C'est un plat qu'on prépare pendant les fêtes, les mariages, pour tous les événements. Restez avec moi pour connaître les ingrédients et la réalisation. بالنسبه للمقادير البنات، غادي نحتاجوا هنايا 3 كيلو ديال الافخاذ ديال الدجاج اللي كنكونوا نقيناه وغسلناه بالحامض والخل والملحه. Par rapport aux ingrédients, on aura besoin de 3 kg de cuisses de poulet, bien sûr bien lavé, bien nettoyé avec le vinaigre, le sel et le citron. 4 ديال البصلات كبار مفرومين، 4 gros oignons coupés en petits dés، باقة كبيرة من المعدنوس المفروم، un grand bouquet de persil haché، 8 ديال البيضات، 8 œufs، كاس ديال الزيت، un verre d'huile، كاس ديال السكر سنيدة، un verre de sucre en poudre، 200 غرام ديال الزبدة، 200 غرام de beurre. وبالنسبه للتوابل غادي نحتاجوا الملون طبيعي، ومعلقه صغيره ديال الملحه، معلقه صغيره ديال مسك الجبير، معلقه صغيره ديال القرفه، ومعلقه صغيره ديال البزار. Et par rapport aux épices, on aura besoin du colorant alimentaire, une cuillère à café de sel, une cuillère à café de gingembre, une cuillère à café de cannelle, une cuillère à café de poivre. وغادي نحتاجوا ايضا 600 غرام ديال اللوز اللي غادي نقليوه ونهرمشوه. Et on aura besoin de 600 g d'amandes qu'on va faire frire et hacher. هنايا غادي نشعلو على المرميطه ديالنا وتكون العافيه متوسطه. Ici on va allumer sur notre marmite feu moyen. وغادي نوضعو الكاس ديال الزيت. On va mettre dedans l'huile. غادي نوضعو افخاذ الدجاج في الوسط. On va mettre dedans les cuisses de poulet. ودابا غادي ندوزو باش نزيدو التوابل. Et maintenant on va ajouter les épices. غادي نزيدو الملحه كتبقى على حسب الذوق. On va ajouter le sel selon le goût. مسك الجبير، gingembre، البزار، du poivre، القرفة، لا كانيل، ملون طبيعي اللي هو الزعفران، كولورون اليمونتير. وغادي نخلطو مزيان الدجاج ونقلبوه باش يتحمر من الجهتين. On va mélanger le tout et on va laisser les cuisses de poulet dorées des deux côtés pendant 5 minutes. غادي نخليو افخاذ الدجاج يتقلاو واحد المده ديال 5 ديال الدقائق مع عمليه تقليب باش كيتحمر لينا من الجهتين. صافي هنايا بعد ما كيتقلى لينا الدجاج من الجهتين وكيتحمر، كنزيدو عليه 4 ديال البصلات اللي شلضناهم اللي ذكرنا في المقادير.
Après le passage des 5 minutes et après dorure des cuisses de poulet des deux côtés, on va ajouter les gros oignons, 4 gros oignons coupés en petits dés. وغادي نزيدو المعدنوس اللي فرمناه، ربطه ديال المعدنوس مفرومه. Et on va ajouter ensuite le bouquet de persil haché. وغادي نزيدو 200 غرام ديال الزبده اللي غادي نقطعوها الى اطراف ونوضعوها مباشره مع الدجاج. Et ensuite on va ajouter les 200 grammes de beurre coupé en dés qu'on va ajouter ensuite au poulet. وغادي نزيدو ايضا كاس ديال سنيده او السكر السميد. Et on va ajouter à la fin le verre de sucre en poudre. ونحركوا العناصر باش كيتجانسوا لينا. Et on va mélanger le tout. كما قلت لكم خص العناصر يطيبوا فوق نار متوسطه باش ما كيتحرقوش لينا. Il faut laisser cuire le poulet sur feu moyen pour ne pas brûler les ingrédients. دائما مع عملية التحريك toujours en mélangeant. ومن بعد غادي نغطيو عليه وغادي نخليوه فوق نار هادئه لمده ديال ربع ساعه مع عمليه التحريك باستمرار. Et à la fin on va couvrir et laisser pendant 15 minutes et toujours en mélangeant de temps en temps. ونتلاقاو من بعد et on se rencontre après. صافي هنايا من بعد ما كدوز ديك 15 دقيقه غادي نحلو على الدجاج ديالنا. غادي نحركوه شويه وغادي نزيدو ليه واحد الكاس ديال الماء ونغطيو عليه مره اخرى ونخليو الدجاج حتى كيطيب ونطفيو عليه. Après le passage des 15 minutes, on va ajouter ensuite un verre d'eau et on va couvrir une deuxième fois et laisser le poulet cuire. Et on se rencontre après. ودابا هنايا غادي ندوزو باش غادي نقليو اللوز ديالنا. قلت لكم في المقادير عندنا 600 غرام ديال اللوز اللي كيكون مجبور. غادي نقليوه، غادي نقوموا بالقلي ديالو. Et maintenant on va passer à la friture des amandes. On va les faire frire dans un bain d'huile chaud. وغادي نبقاو على هاد الطريقه حتى كنكملوا الكميه ديال اللوز كلها اللي عندنا. Et on va rester sur cette façon là jusqu'à finir toute la friture des amandes. ونتلاقاو من بعد، خليكم معايا. et on se rencontre après. restez avec moi. من بعد ما كيطيب لينا الدجاج غادي نحلو عليه وغادي نحيدوه من المرميطه ونوضعوه مباشره في شي اناء ولا في شي طبسيل وغادي نخليوه يبرد مزيان كما كتشوفوا معايا. après cuisson du poulet on va le retirer et on va le placer directement dans une grande assiette ou bien dans un récipient et on va le laisser refroidir. كنحاولوا نهزوا الاطراف ديال الدجاج او افخاذ الدجاج غير بشويه باش ما يتهرسوش لينا. Il faut essayer de prendre les cuisses de poulet doucement pour que ça ne se casse pas.
كنخليو لاصوص ديالنا كتعقد مزيان، كنخليوها حتى كتشرب مزيان، ومن بعد كنضربوا دوك 8 ديال البيضات وكنزيدوهم على لاصوص ديالنا، وكنبقاو نحركو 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 حتى كيتجمع لينا الخليط. On va laisser notre sauce s'épaissir et après on va ajouter les 8 œufs. Il faut bien les battre et on va les ajouter à la sauce jusqu'à ce qu'elle absorbe bien les œufs, toujours en mélangeant. صافي هنايا من بعد ما كنكملوا القليان ديال اللوز ديالنا غادي ندوزو باش نطحنوه في المونينيكس. غادي نطحنوه ماشي بزاف، يكون يبقى شويه مهرمش، ماشي مهرمش كبير، غير صغيور. غادي نوريكم كيفاش. Après avoir fini la friture des amandes, on va les mixer. On va les mixer dans le robot, mais pas trop finement ni trop gros, entre les deux. أنا غادي نوريكم كيفاش يكون على هاد الطريقة هادي. Voilà, comme vous voyez, on n'a pas mixé les amandes trop finement, il faut les laisser hacher. وهنايا كما كتشوفوا معايا من بعد ما كيبردوا الافخاذ ديال الدجاج، كما كتشوفوا معايا غادي ناخذوا الافخاذ، غادي نحيدوا الجلده ديالهم وغنحيدوا لهم العظام، وغادي نحتفظوا فقط بالهبره ديال الدجاج. هانتوما كما كتشوفوا كنقطعوها الى قطع اللي كتكون صغيره ما تكونش كبيره. كنحاولوا نحيدوا العظام، ما عندنا ما نديروا بهم، كنحيدوا غير الهبره هي اللي غادي نحتاجوها في البسطيله ديالنا. Après refroidissement des cuisses de poulet, on va prendre chaque cuisse à part, on va retirer la peau, les os, on va garder tout simplement la chair qu'on va couper en petits morceaux. Et pareil par rapport aux autres cuisses. وغادي نبقاو على هاد الطريقه حتى كنكملوا الافخاذ ديال الدجاج كلها بنفس الطريقه. Et on va rester sur cette façon là jusqu'à finir tous les cuisses de poulet de la même façon. ونتلاقاو من بعد باش نشكلوا البسطيله ديالنا. Et on se rencontre après pour façonner nos pastilles. وهنايا من بعد ما وجد عندي كلشي كما كتشوفوا، هذا هو الدجاج من بعد ما قطعته طريفات صغار، من بعد ما حيدت الجلده والعظام. هذا الخليط ديال لاصوص مع البيض كيجي على الطريقه هذه، وهذا اللوز اللي قليته وهرمشته، هذه بيضه مضربه، وهنا عندي الزبده مذوبه اللي غادي ندهن بها الورقه، وهنا عندي هنا غادي تاخذوا اي حاجه مدوره اللي غتقدروا تشكلوا فيها بساطل صغار. انا هنايا غادي نستعمل بساطل صغار، غادي ندهنها بالزبده. هنا عندي عصاره ديال الحامض دهنتها بالزبده من حيث هي على واخا ديال الشكل دائري. غادي نوضع واحد الورقه ديال البسطيله في الوسط وغادي ندهنها بالزبده كما كتشوفوا معايا، ما في الوسط وفي الجوانب. كنحاولوا نقادوا ليها مزيان الجوانب.
وغادي ندهنوها الجوانب مزيان بالزبده باش كيتقرمشوا عندنا. وغادي ناخذوا ورقه ثانيه وغادي نوضعوها في الوسط ايضا بنفس الطريقه، حتى هي كنقادوا ليها الجوانب. وغادي ندهنوها ايضا في الوسط بالزبده وفي الجوانب. غادي ناخذوا القليل من الدجاج نوضعوه هو الاول، وانتم غتحكموا في الكميه اللي بغيتو في الحجم ديال البسطيله اللي بغيتو. انا هنايا درت بسطيلات صغار. المهم كديروا الطبقه الاولى ديال الدجاج، وكتاخذوا الخليط ديال البيض كتوضعوه كطبقه ثانيه، وكناخذوا ايضا اللوز حتى هو كنديروه كطبقه ثالثه، وكنضغطوا بالملعقه باش كيتقاد لينا الوجه. وغادي نديروا فوق اللوز سكر كلاصي، فوالا ما نكثروش بزاف الحلاوه على حسب الذوق. وغادي نعاود عاوتاني نحطو مره اخرى الدجاج بنفس الطريقه كما درنا في الاول، غنديرو في الثاني. غادي نوضعو الدجاج ومن بعد غادي نوضعو الخليط ديال البيض مع لاصوص، وغادي نزيدو من بعد اللوز، وغادي تكون هي الطبقه الاخيره. يمكن لكم تطحنوا اللوز مع السكر كلاصي باش يكون حلو. انا ما طحنتهش مع السكر كلاصي، درت السكر كلاصي فوق اللوز باش تحكموا في الحلاوه ديال اللي بغيتوها تكون في البسطيله. صافي كتضغطوا مزيان بالملعقه باش كيتقاد الوجه ديال البسطيله. وكنديروا ايضا سكر كلاصي في التالي. طريقة سهلة مبسطة، وكما قلت لكم نتوما غتحكموا في الحجم ديال البسطيله كما بغيتوها تكون. وكنطويو الورقه للوسط كما كتشوفوا معايا، كنطويوها مزيان وكنديروا وكنسدوها مزيان بالبيضه اللي ضربناها باش كتلصق لينا الورقه ما تحلش. البيض كيساعد الورقه باش كتثبت. من بعد ما كنكمل الطويان ديال الورقه غادي نقلبها غير في يدي ونوضعها مباشره في صينيه الفرن اللي كتكون مفروشه بورق الزبده، وكنوضعها من بعد في الفران حتى كتحمر. نار متوسطه او حراره متوسطه 170 درجه.
هذه هي البسطيله ديالي كما قلت لكم. انا نوضعها في صينيه الفرن وكندخلوها للفران حراره متوسطه حتى Après avoir préparé tous les ingrédients, le poulet, la sauce avec les œufs, les amandes, on aura besoin aussi du beurre fondu, d'un œuf battu. On va prendre un bol ou un ramequin ou quelque chose de rond pour faire le petit pastilla. On va badigeonner du beurre fondu et on va placer une feuille de pastilla. Et on va bien plier les côtés. Et ensuite, on va badigeonner le milieu avec du beurre fondu, ainsi les côtés, pour qu'elle soit bien croustillante. Et ensuite, on va ajouter une deuxième feuille de pastilla, tout comme la première. En insistant sur les côtés, à bien les plier, de badigeonner du beurre fondu les côtés et le milieu. Comme premier étage, on va mettre les morceaux de poulet. Des petits morceaux et comme deuxième étage on va ajouter la sauce qui est mélangée avec les œufs. Et comme troisième étage, on va ajouter les amandes qu'on a fait frire tout à l'heure et qu'on les a mixées pas trop finement ni trop gros, hachées. Ensuite, on va saupoudrer les amandes avec le sucre glace dans toute la surface. Ne mettez pas trop, ça reste selon le goût. Et ensuite, on va venir disposer du poulet une deuxième fois. Et on va ajouter ensuite la farce de la sauce et des œufs. Bien l'étaler dans toute la surface pour cacher le poulet. On va ajouter après les amandes et ça sera le dernier étage. Il faut appuyer avec la cuillère pour que la pastilla prenne la forme du bol ou de l'extensile. Et ensuite, on va saupoudrer avec du sucre glace. Ça y est, à la fin, on va prendre les feuilles de pastilla, on va les plier vers le milieu en essayant de les coller avec l'œuf battu pour que ça reste fermé. Et après avoir fini le pliage, je vais tourner ma pastilla dans mes mains et je vais la placer directement sur une plaque allant au four, tapissée de papier sulfurisé, et je vais enfourner dans un four préchauffé à l'avance, température moyenne,
jusqu'à dorure. Et bien sûr, on se rencontre après la cuisson. صافي هنايا من بعد ما كتحمر ليا البسطيله كما كتشوفوا كيجي اللون ديالها ذهبي، كيجي غزال. غادي ندير لها من الفوق سكر كلاصي، غادي نغطي لها الوجه ديالها بسكر كلاصي كما كتشوفوا معايا. Après cuisson de ma pastilla, elle devient dorée, croustillante. Je vais saupoudrer de sucre glace comme vous voyez dans la vidéo. صافي هنايا من بعد ما كنكمل التزيين ديالها بسكر كلاصي، غادي ناخذ القرفه وغادي ندير خطوط كما كتشوفوا، خطوط مائله. غادي نزين البسطيلات كلهم بنفس الطريقه. Après avoir fini de mettre le sucre glace, je vais décorer une deuxième fois avec la cannelle. Je vais faire des traits, comme vous voyez, des traits verticaux et horizontaux dans toutes mes pastillas. Je vais faire la même façon. وكتبقى طريقه التزيين على كل واحد والرغبه ديالو كيفاش كيبغي يزين البسطيله ديالو على حسب الذوق. Et la décoration toujours ça reste selon le goût et selon le désir de la personne. غادي نكمل بنفس الطريقه حتى كنكمل البساطل ديالي بربعه ونتلاقاو باش نشوفوا الشكل النهائي ديالها. Je vais continuer de la même façon à décorer mes pastillas et on se rencontre pour voir le résultat final de mes 4 pastillas. هو الشكل النهائي ديال البسطيله بالدجاج واللوز اللي حطيت لكم اليوم. نتمنى تعجبكم، وكيف العاده ما تنساوش المشاركه في القناه وتوضعوا لايك وتضغطوا على الجرس ليصلكم كل جديد وتبارطاجيو مع الاحباب والاصدقاء. ونتمنى الوصفه ديالي ديال اليوم تعجبكم وديروها في ديوركم. والى اللقاء في فرصه قادمه ان شاء الله مع وصفات امان. Et voici le résultat final du pastilla au poulet et aux amandes que j'ai préparé aujourd'hui. Comme d'habitude, n'hésitez pas de vous abonner à ma chaîne, de faire un like, d'appuyer sur la petite cloche pour recevoir mes notifications, de partager avec la famille et les amis. Et j'espère que ma recette d'aujourd'hui vous apporte entière satisfaction. À la prochaine dans une autre vidéo avec Wasafat Amal. Bonne dégustation!